السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیاں جی دوستاں دی خدمت وچ۔ تاں دوستو، اڄ سویرے تھاݨہ کالا ڈی جی خان دے نال اتھاں ترے ڈکیت ہن، ترے۔ ہک موٹر سائیکل آلے دے اڳوں پھر ڳئے ڈکیتی دی نیت واسطے۔ موٹر سائیکل اوندے کول کھسیندے ہن تے کوئی جیڑھا کوئی اوندے کول کوئی جمع پونجی ہئی او وی۔ لیکن او جوان اڳوں اڑ ڳئے کہ میں نہ ݙیندا، کیوں ݙیواں موٹر سائیکل تے کیوں ݙیواں تہاکوں پیسے، میݙے کول حرام دن۔ تاں انہاں تریہاں ڈاکواں اوندے نپے، اوندے تے فائر کیتے نے، اوکوں زخمی کیتا نے۔ آواز سݨ کے تے علاقے آلے جیڑھے لوگ ہن، او جمع تھی کے انہاں آکھیا، یار، اے تاں ڈاکو ہی نے، تاں بندہ ہی زخمی کیتی کھڑوتے۔ ہݨ اتنی شدید نفرت عوام کوں ہے انہاں دے نال کہ ہݨ عوام ہک تاں اپݨی حفاظت واسطے اسلحہ ہی رکھی پئی ہے تے عوام ہݨ بالکل تیار ہوندی انہاں نال لڑݨ واسطے، کیونکہ پاݨی ہݨ سر توں گزر چکا ہے۔ عوام نہیں ݙٹھا کہ انہاں کول اڳوں پستول ہن، انہاں کول گولیاں ہن، کے شے ہے، کے شے نہیں۔ عوام دلیری دا مظاہرہ کر کے تے انہاں دے پچھوں لڳے تے نپ گھدا نے۔ ہک کوں تاں اتھائیں فائر مار کے مار چھوڑا نے۔ بلال ناں دا کوئی بندہ ہے، بلال مراݨی، ایکوں تاں موقع دے اتے جنہاں نا مار چھوڑا نے۔ اس توں علاوہ ہک کوں لتاں دے وچ فائر مارے نے ڈکیت کوں، اوکوں وی نپا نے۔ تے تھاݨہ کالے آلی پولیس آئی ہے، تریجھا ملزم گرفتار کرݨا آئی تے انہاں آکھیا گرفتار کرو تے بھئی اوہی فرار تھی ڳئے، لیکن اوکوں وی، تریجھے کوں وی فرار انہاں نہیں تھیوݨ ݙتا۔ عوام تریجھا ڈکیت وی قابو کر گھدا، پولیس دے حوالے کیتا نے۔ ہک کوں مار چھوڑا نے، ہک دے لتاں چ فائر مارے نے، ہک کوں مار کٹ کے تے پولیس دے حوالے کیتا نے۔ تاں دوستو، ہݨ صبر دا پیمانہ عوام دا لبریز تھی ڳئے۔ ہݨ عوام بالکل ہوشیار ہے تے جتھاں وی کوئی ذرا کیو تھیندا ہے تاں عوام ہݨ کٹھی تھی ویندی ہے۔ ہݨ اڄ ہی انڈس ہائی وے عوام بند کیتا ہویا ہے کہ ساکوں جیڑھا نا کوئی تحفظ نہیں ݙتا ویندا پیا۔ حالانکہ پولیس تحفظ ݙیندی ہے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ، چار پنج ݙیہاڑے پہلے تساں ݙیکھو کہ ساݙے وسیب دے شہریار بیگ سپاہی جام شہادت نوش کیتا ہے۔ تاں اے جیڑھی انہاں دی قربانی ہئی، اے ساݙی جان بچاوݨ واسطے، ساݙے جان و مال دی حفاظت واسطے انہاں قربانی ݙتی ہے۔ تاں دوستو، اے پولیس آلے ساݙے تے اپݨے جاناں وی تاں قربان کریندن نا، نہیں کریندے تاں ݙسو۔ اے ہݨ ہفتے دی پہلے دی ڳالھ ہے۔ تاں ساݙی متعلقہ اداراں کول گزارش ہے کہ کوئی ٹھوس قدم اٹھایا ونڄے انہاں دے خلاف، کوئی ایسی کارروائی کیتی ونڄے کہ اس علاقے سکون آ ونڄے۔ جی دوستو، کل وت انشاءاللہ دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں ہک نویں کہاݨی نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔